پرو پٽ، ڳوٺ ۾ الائي ڪهڙيون ڳالهيون پيون هلن. ڪي چون ٿا ته مهرو مري وئي آهي، ڪي چون ٿا جيئري آهي. حقيقت ته الائي ڇا آهي. بابا، سچ سج مثل هوندو آهي، جيڪو ڪوڙ جي ڪڪرن ۾ ڪڏهن به ناهي لڪندو. تو ڇا ٻڌو آهي؟ جيڪڏهن مان ٻڌايان نه ته تاڪ نڪري وڃي، پرين هيٺان زمين نڪري وڃي. تو ڇا ٻڌو آهي پٽ؟ سالار وڏو ظالم ماڻهو آهي. ڪٿي مهرو جي موت ۾ اسان جي ڌيء سدوري کي ته نه ڦاسائيندا؟ ها بابا، مون ته اهو ئي ٻڌو آهي ته سائڻ مهرو کي سدوري چانهه ۾ زهر ڏني آهي. ڇا؟ مهرو کي اسان جي ڌيء سدوري مارايو آهي؟ نه نه، اهو ڪوڙ آهي. مهرو کي ته سالار مارايو آهي. اسان جي ڌيء تي ته هروڀرو الزام ٿو هڻي. سچ جي ٻيڙي لڏندي آهي، ٻڏندي ناهي. سالار اسان جو ڪجهه به ڪونه ٿو ڪري سگهي. ڇو جو رب اسان سان گڏ آهي. وڏڙن چيو ناهي ته جنهن جو رب تنهن جو سڀ. پٽ پرو، اسان کي به ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو بابا. ڪڏهن ڪڏهن ڪوڙ به وڏو وقت هلي ويندو آهي. ماٺ ڪري ته اسان به هاڻي ڪونه ويهنداسين. ان سالار کي اهڙو ته جواب ڏينداسين جو ان جون اکيون کلي وينديون. پٽ، سلطان ڪٿي آهي؟ تون ۽ سلطان گڏجي ڪري ڪا صلاح ڪيو. ته هن گهيڙ مان ڪيئن نڪرون؟ جيڪڏهن سستي ڪئي سون نه ته صفا لڙهي وينداسين. ان ڳالهه تي به سوچون ٿا بابا، تون فڪر نه ڪر. وريام، اسان غريب ماڻهو آهيون. اسان جو وڏيرن جي جهيڙي ۾ ڇا وڃي؟ بس اسان ته هٿ ٻڌي اها التجا ٿا ڪيون ته اسان کي جيئڻ ڏيو. ملوڪڙا! جي هن ڳوٺ ۾ رهڻو اٿئي نه ته وڏيري سالار خان جي حڪم تي هلندين. ڀلا هاڻي اسان جي ڪهڙي مرضي هلندي؟ اسين ته فقط جيئڻ ٿا چاهيون. جيڪڏهن مهرو مري ٿي وڃي ۽ سدوريء تي خون ثابت ٿو ٿئي، پوء اها سدوري اڪيلي نه مرندي، ان سدوريء سان گڏ سلطان ۽ پرو به مرندا. هڪ ته اڃا سائڻ مهرو جيئري آهي، پر توهان کي ايڏي پڪ ڇو آ ته سائڻ مهرو مرندي؟ انهي مان صاف ظاهر آهي ته سائڻ مهرو کي ڌڪ توهان هنيو آ. اهو ته توکي وقت ٻڌائيندو. اهي سڀ ثبوت وڏيري بانو وٽ موجود آهن ۽ اهو سڄو هن وٽ وڊيو ڀريل آ ته سدوريء وڏيريء کي زهر ڪيئن ڏنو. وريام اهو سڀ ڪوڙ آ. دنيا کي خبر آ ته ٻڪري بگهڙ کي نٿي ماري سگهي. سدوري ويچاري ته معصوم آ، ان کي ڪهڙي خبر. سڄي دنيا کي خبر آ ته اهي سازشون سڀ توهان جون آهن. هاڻي مٿو نه هڻ، سڄو ڳوٺ وڏيري جي بنگلي تي آيو آ ۽ رئيس جي ڏک ۾ شريڪ ٿيڻ لاء سڀ آيا آهن. توکي به چوان ٿو تون به هل. ٺيڪ آهي، تون هل، مان اچان ٿو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.